نہ، توں آ۔ انہوں سݙیا کہیں ٻئے کوں کٹوا کے ݙینا وا۔ لازمی عذاب ݙیوݨا میکوں، لوݨ رکھے تھی، اچھو تھپ چھا۔ او یار، آدھے او ݙیواں، رولا ہے، لیٹ تھی ڳئی، ڳالھ ہے، لیٹ۔ چنڳا نہیں۔ دیر تھی ڳئی، ڳچی پمسن، ایں کالے ہک بندے ٻئے کوں سݙیا۔ میکوں سݙیا ہوئے، کئی کم کائنا کریساں، ٻیٹھا رہساں۔ ہݨ تاں سبزیاں کٹویندے کھڑو، سارا کم میں کنوں کرݨ، عذاب ݙتی کھڑو، میں کنوں نہیں اتنا۔ او نو! لوا ݙیو، میں کر وینداں۔ بھائی جان، اے کرݨا پوندے اتھاں غیر، ایویں لارے ݙیندوں، اتھاں لڳے سݙویندوں۔ کیا کرݨا پوندے؟ کانا میں چھٹی لوا ݙے۔ او کرݨا پمسے۔ بھائی، ہر حال اقامہ رکھی، اے رکھی، توں چھٹی لوا میں نا۔ میری ڳالھ، اچھا، ایک ڳالھ۔ 5 لکھ توں بھر اچھا، اچھا، 5 لکھ توں بھر سبزی کٹݨ کیتے آیا۔ بچو، اڄ تک کٹوا جا۔ میں شے نہیں کٹا۔ او نو! اڄ تک کٹوا جا۔ کہیں ویلے صحیح کہانی، کہیں ویلے چھنکو والے مسالے ہون، کہیں ویلے اے ٻئے ہون، کہیں ویلے اے ٻئے۔ لوݨ اڳوں رکھے تھیا لوݨ، آخر لوݨ کائنی۔ او دیر تھی ڳیا، انہاں کوں سݙیا۔ او عمران خان کوں پچھی دی پین۔ او نو! او یکے عذاب وچ آئے پین، توں میکوں اڳے میݙا دماغ خراب والا صحیح صحیح کٹ۔ ہݨ تاں اڄ تاں میں کٹوا گھندا۔ ختم، چھٹی لوا لوں، میں گھر وینداں۔ ادا اتھاں رہݨے تاں اتھاں کر وݙے وݙے لوک کٹیندن، خان کٹیندن، ملک کٹیندن، کوئی ہر کوئی کپیندے اتھاں۔ او نو! ڄام ہے، کوئی ہے۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ تے اے چیز اتھاں برداشت کرݨی پوندی ہے۔ میری ڳالھ سݨ، ایویں نہ دماغ خراب کر، چنڳی ڳالھ کائنی۔ عقل کوں ہتھ مار، اتنا سارے پیسے بھر رہے ہیں۔ میں او ڄاݨا، او پیسہ نہیں کہ دکان۔ میں تیرے نال پتہ کیوں کھایا؟ ہاں۔ اے سکھ ڳئے۔ او نو! کیوں سکھاں؟ میں رہنا۔ او یار، جیڑھے ہفتہ ہم سے بس روزے۔ کہنا میں ہفتہ جیڑھے پکے ساں کہنا۔ او ڳچی پئے ویسن یار۔ توڑی ڳچی پئے ونڄے۔ واہ، اے مطلب مڈی چوݨ دا پروگرام ہے دا۔ مڈی میں کو چھٹی لوا دوں، میں گھر وینداں۔ چھٹی دا ٹکٹ دے پیسے کما پہلے توں۔ میں ٹکٹ شکٹ دے پیسے میرے نال مکایا ہوئے، 6 لکھ تیرے بھر تے آیا، ایویں بھر تے۔ او تاں جیڑھی ٹکٹ تے آئی، او تاں اوہو بھر تے نا، اے بھی ٹکٹ۔ کہنا سی کہنا، میں گھر وینداں۔ اے سی میں کو سݙوا۔ ادا والا جیڑھا وگھا پہلے ویچ، ݙو کنال ٻئی ویچ۔ او جانے وچ ساں۔ ویچ۔ میں کو سݙوا نے، ہݨ ایک سبزی کٹنے کھانا، اعتراض بازی تے یہ تے وہ۔ ہاں، میں اتھوں جیڑھے آیا، میرے کو جیڑھے ویزا گھدے، کیا آکھیا؟ یار، ہک طرفہ توں ٹکٹ بھر تے نہیں، بھئی کما، اکرام اپݨا چھٹی لوا تے ونڄ۔ کہنا میں چھٹی تے ایویں 6 لکھ بھر رہے، اتھاں میرے کو سبزیاں کپڑے نہ کھڑو۔ ہفتہ تھی ڳئے، میرے کو پیسے ݙے ݙیو، کیونکہ ڳالھ نہ بات۔ یار، ڳالھ سݨ، پیسے کو کم ہی ہوون تاں حالت کم ہی کرو، تاں ہنسو تاں جو گھر۔ میں جیڑھے آیا، او نو! کم ݙو 150 روپیہ ݙیہاڑی ہے مستری دی۔ ہاں۔ میں اتھاں کے کم آیا، اتھاں کے میرے کو 6 لکھ روپیہ بھر زمین ویچ تے آیا میں۔ تے اتھاں میرے کو سبزیاں کٹے نہ کھڑو۔ It's the motherfucking D-O-Double-G. کوئی سبزیاں کٹویندے؟ اتھاں ہر بندہ نواں توں ٹریننگ ݙیندے، اتھاں تیرا رعایت کیتی ہے۔ میں جیڑھا آندے پہلے پہلے آتے ہفتہ پکے سݨدا کھڑی توں۔ اے میرے کو شام کو چھٹی لوا ݙیو۔ میں گھر وینداں۔ میں تیرا ڈھیر رعایت کیتی، مذاق نہیں، مکان میں ڳچی کم جا۔ کون ڳچی کم جا؟ توں پیسے کیتی کھڑی توں؟ یار، میں نواں بندہ ہے، او جو آخر پکے سے ہفتہ۔ پیسے کیتی کھڑی توں؟ میں تو کسا سے توں سکھ ویسن، چنڳا رہ ویسن۔ کیا؟ ٹھیک ہے، تیرا فرق۔ میں نہیں او نو! کیوں نہیں سکھدا؟ میں آخر ارادہ کیا ہے آخر؟ مسئلہ کیا ہے آخر؟ مسئلہ کیا ہے؟ میں کو چھٹی لوا ݙے، میں گھر۔ یار، ایویں تھوڑی ہوندی ہے ڳالھ۔ ایویں کیویں ہوندی؟ او پیسے رکھے نا میں۔ کیا؟ جیڑھا ویچ کنال ٻئی، ݙو کنال ویچ ٻئی۔ کیوں ویچاں میں؟ 6 لکھ بھر رہے ہیں اتھاں میں۔ یار، او تاں ویزے دے پیسے آندے، او تاں ویزے دے پیسے تو ٹھیکیدار چا تے ڳیا۔ میں کو چھٹی لوا ݙے، میں گھر وینداں۔ اساں یاد آئے سانوں بھل جاویں، اساں مر ڳئے سانوں رو۔ اچھا، ڳالھ سݨ، ݙو چار ݙیہاڑے صبر کر۔ کہنا میں گھر وینداں۔ ݙو چار ݙیہاڑے صبر کر ہݨ۔ ڳالھ کروں، رابطہ کروں۔ ساݙی موت دا جشن مناویں توں، ساݙے غم وچ۔ ایویں کہنا پڑسے، گھر دے منہ کیا ایویں جو پاکستان نے ٹکٹ پکڑ کراچی تے گھر پیا ونڄ۔ حرام دی پٹی اتھاں گھر۔ کفیل ہن سو گردال ہوندے، چھٹی۔ او نو! میں کفیل کوں کائنی ڄاݨدا، میرا کفیل توں ہے۔ تیرے کوں پیسے ݙتے، پیسے روپیہ رکھے ہم تیرے اتے۔ 6 لکھ نقد ݙتے۔ میکوں ݙتی، ٹھیکیدار کوں ݙتی۔ کیا تیکوں ݙتے؟ کیلے ݙتے؟ مدیر تاں ہݨ توں۔ خدا دا واسطے۔ میں چھٹی لا۔ او تاں میکوں ملے ہی کہ مکان دا کہیں دی پارا تھی، پارا تے توں الٹا میری ڳچی پے ڳئی یار۔ او آکھے ایہو پیسے ہی کوں ݙتے تے ویزا ہی کوں ݙتے، سارا ڳالھ بات ہی دی ہے۔ کفیلی ہوئی۔ یار چنڳا توں جوڑے پے ڳئی، توں تاں پترا میں سارا کرنا پوندے سارا۔ ہلو، میں شام کوں چھٹی لوا جو میں گھر وینداں۔ سالن تاں پکا، چلو سالن تاں۔ میں کوں نہیں پکدا۔ میں اتھے سالن پکیندا رہ ڳیا۔ تازی ہر شے میکوں اتھے ملدی، میں کھٹڑے تے ونڄ ٻہندم، کٹوری سب شے اتھے تڑی تے آندی۔ تے ݙسیا کائنا نے؟ کیا؟ جے آپ کوں کرنا پوندے۔ او نو! آکھیا ہوئے سارا کجھ اساں ݙیکھ بھال کریسوں، ساݙا بھرا ہے، ایں اتھاں تک تریا ویندے آوے۔ او تاں وگھا وچ پاوݨ دے چکر وچ، ٻیا تاں کیا؟